نوشهروفيروز کان خبر شامل ڪيون پيا منصور ملڪ جي رپورٽ مطابق پاڪستان پيراميڊيڪل اسٽاف ايسوسيئيشن تعلقه يونٽ تعلقه مورو جي صدر Muhammad Sharif Korejo, general secretary Ashiq Hussain Bhatti, Arshad Ali Memon, Pakistan paramedical صدر ممتاز علي عالماڻي ۽ ينگي نرسز جي صدر محمد هارون ڀٽو جي ذاتي ڪوششن سان تعلقه اسپتال مورو جي لوئر اسٽاپ ۾ عيد جا ڪپڙا ورهايا ويا. ان موقعي تي M S doctor Muhammad Yasin Balal ۽ D M S doctor Ghulam Qadir Chandio, senior clerk Muhammad Iqbal Bhat, Syed Sajjad Ali Shah موجود ها. جڏهن ته هڪ گريڊ کان چار گريڊ تائين اسٽاف تمام تنظيمي اڳواڻن ۽ انتظاميا جو شڪريو ادا ڪندي چيو ته اسان لاء نهايت خوشي جي ڳالهه آهي جو اسان کي عيد جي خوشين ۾ ياد ڪيو ويو آهي جنهن تي انتظاميا جي ٿورائي آهيون.